أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا۔ إن العهد كان مسؤولا وأوفوا الكيل إذا كلتم وزنوا بالقسطاس المستقيم ذلك خير وأحسن تأويلا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ سلطان پریں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ اللہ رب العزت چاگرد ءِ دارگ ءُ نندگ ءُ چاگرد ءِ بہرے بوگ ءِ قانوناں مارا پیش دارگ ءَ اِنت۔ گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ قتل ءُ خون ءُ مرگ ءُ میرانی بابت ءَ مارا حکم رست کہ چے بکنن ءُ چے مکنن۔ ایوکا ادا نہ، دگہ جاہ ہم قرآن کریم ءِ تہا دگہ شرتریں، یعنی ہر چیزی شرتریں اللہ ءِ کلام ءَ، بلے اودا پدا دگہ گم ءُ گیگی ءِ تہا، دگہ جاگہی پدا دگہ پیمی ءَ، گوں دگہ حالاتانی ہمدپی ءَ اللہ رب العزت اے فرماناں انسان ءِ دیما ایر کن تاکہ ہچ چیزے چہ آئی دیما چیر مہ بیت۔ ءُ ادا حکم اِنت گوں چورہ ءُ یتیم ءَ۔ آ ہم تئی چاگرد ءِ بہرے، آ ہم تئی جند ءِ یک حصہ، بلے اودا ہم اللہ ءِ قانون ہست۔ جاہے کہ اللہ ءِ آزمائشے کیت اِنت ءُ کسانکیں چک چہ پت ءِ ساہگ ءَ بے بہر بنت۔ اودا مردم گل بنت، اے نوں ایشی پسانی من براں، گوکانی من براں، زرانی من براں، فلانانی من براں، ڈگارانی من واہندی کناں، مچانی من واہندی کناں ءُ چکانی من وتی غلام ءُ نوکر کناں۔ چونا یتیم امتحان اللہ ءِ طرف ءَ۔ امتحان اول پہ ہما خاندان ءِ تہا کہ اے واقعہ ءُ حادثہ پیش کیت۔ دومی پہ ہما نزیکیں مردماں کہ سیادی ءَ نزیک اَنت۔ سیومی ہما کہ ہمساہگی ءَ نزیک اَنت۔ ءُ چارمی کلیں ہما دمگ، ہما میتگ ءُ ملک ءِ، ہما ہلک ءُ ملک ءِ مردم۔ درہیں امتحان ءِ تہا آیاں۔ وليخش الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا۔ چہ وقت گڑا ہر کس ءَ را ہمے فکر ءُ خیال بہ بی کہ اگر منی پشپد ہمے حالت ءِ تہا بی، من ہم ہنچو یک دمان ءَ چہ دیما دور کنگ بہ بان ءُ منی اے کسان کسانوکیں، ناسرپدوکیں، گریبوکیں، بزگیں چک یلہ بہ بان، اشانی باید چے حال بہ بی؟ گڑا اگر چیزے بوت، خدا مکن ہنچیں واقعہ حادثے ہر کپ پیش کپیت، پہ آ چکانی گرودار خاطر، پہ آیانی مال ءُ ہستی جلگ ءُ دارگ ءُ پہ ہمشہ فرمو، ولا تقربوا، ولا تقربوا، ہچ نزیک مرو یتیم مال۔ یتیم مال ءُ اسباب نزیک نہ، ہچ کرے مروے۔ اے خبر کہ ما رویں، ما چار، نہ، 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 ہچ نزیک، الا بالتی ہی احسن۔ شریں نیتے ءُ ارادہ ای ہا برو۔ پساں لہتے برو، بگرش، بیارش، بندش، گور خیرش کن، آپ ءُ کاہش کن، اے ہی احسن۔ زمین فصلے بدار، موقع سرا بکشی، بداری، بدے۔ اے خدمت آرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان بس نہیں کہ فرمان کہ انا وکافل الیتیم کہاتین۔ اے پہ کسی کہ یتیم کفالت کن، یتیم پہازی، من و آ جنت ءَ ہمساہگ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ جنت ءَ منی نزیک تریں ہمساہگ ہما ایں۔ یک انسانے چہ دنیا ءَ رو، باید انت کہ پہ اے پیمیں جاگہاں آ تمامیں مردم آئی جاگہ بگرن۔ ہما مہر و محبت ءَ بدینت آئی چک و لوگ ءِ مردمان کہ آیان تنگی محسوس مہ بیت، آیانی مال تاوان مہ بیت، آیانی جند چہ علم و تعلیم و تربیتی ءَ بے بہر مہ بیت۔ پہ شریں پیمے دیما پکنزے یتیم ءِ مالگ ءَ، بلے دگہ صورت ءَ نہ۔ پہ ورگ ءِ نیت ءَ، پہ ہل و چل ءِ نیت ءَ نہ، نہ۔ حتی یبلغ اشدہ، و تا آ دمانے ہم اے یتیم ءِ مال ءَ دست مہ جنیت پہ لین و دین و سودائی و تجارت و دارگ و ورگ، نہ، ہچ پیما۔ حتی یبلغ اشدہ، تاکہ بیت و بالغ ببیت و عاقل ببیت و وتی ہر پیمیں سکی سگت بکن۔ طاقت بہ، اول عقل، پد جسم۔ وقتے کہ جسم و عقلی جہت ءَ اہت و توانمند و طاقتور بو، نوں مالے چست کن و دست بیا واجہ، اے تو، اے تئی مال۔ و اگر ضرورت پش کپت، ہما اندازہ ءَ چہ یتیم ءِ مال ءَ پہ وتا خرچ کنگ کہ ہما یتیم ءِ مال ءِ ضرورت ایں، اے پیم نہ کہ مئے ضرورت ایں۔ پہ وتا دگہ کار روزگارے مکن، بس برو مئے پسپاں سردیاں کن، کور و شیپی ءَ یلہ اش دے۔ پدا بیگاہ وت چران بنت و کایاں، پدا بگو رمگ ءِ نیم منی۔ زمین ءَ اے سال پرا سال یک ننگارے بگردے، مرزگے بجنے، پدا بگو نیم منی۔ نہ، بالکل نہ۔ ہمینقدر کہ توان و طاقت اگر ہا، او مسلمان، اگر توان و طاقت ہست و کچ ہمے لنکہی بوچے ہم چہ یتیم مال ءَ موار۔ بلے اگر ترا وترا نیست و اگر آئی سرا کمے وقت مدیے و چیزوکے پہ وت گزرانے مزورے، آئی مال ضائع و تاوان بی، گڑا ہما صورتا یک دو سرپدی مردم، دانائیں مردم، خیرواہیں منندنت و اے اندازہ ءَ طے بکننت کہ بابا اینکہ تئی دست مزد پہ اے کارے کنگ ءَ۔ نہ پہ دگہ نیتے یتیم مالے برو۔ یک، و اوفوا بالعہد، و اوفوا بالعہد، وتی قول و قراراں توام و پورا بکنے۔ صحبی ہبرے دگرے بو، بیگاہ دگرے ات، نیمروچ دگرے، شپا دگرے۔ ہرچ پیمیں جائزیں قولے کہ انسان و مسلمان کہ کن، آ قول سر باید گوشت۔ اوفوا بالعہد، ان العہد کان مسئولا۔ چیا کہ قول و وعدہ بابت جست بی۔ ان العہد کان مسئولا۔ و انشاءاللہ کہ مرچی فرصت مکمل بوت، اے ٹاپک سرا و بنگپے گا دیمے درس تہا ہم چیزے عرض۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔